دا تبلیغ کرینو بھائی دا چارتو خلکونه چله خلکونو دا چله خلکونه دا ایده دا دی خالد بھائی خالد نتان معذور قدم چنکے اور لیکن اس تسی تو بلو خننگے داڑے تولرے دا سر کل بے روزگار آکو تو چائے نہ پیسے مر مچکیری پیسے منے تارم تیرے پیسے دی بطر بنا رب العزت نازیمی گا بنا عزت مند آورو کا اینو ناسے ادنو کچاری سے تو ننداڑے نما خدمت ٹی ساڑی میں سنن دا کچاری ٹی ننا علاقے ٹی گڑاس اندنو میروان ریر ارا زبانو ایتنا نعمتان تو میرومو ولی او خاموشی نہ زبانٹ تینا اشارہ نہ زبانٹ اسٹیلو تینا دکھ درد ویل اور خوشیو غم تا کرے آوا لیتے رہے تولے رہے کچاری کے رہے او ہم ہندا اشارہ نہ زبانٹ اسٹیلو تو تینا گپ کے رہے اسٹیلو تینا آلے ایتے رہے ادھرو خناٹا سے اٹھلا سیادہ کل کچاری یسو رہے 15-16 بندہ 20 بندہ از جا کے اس گپ کر رہے یعنی دا کرے زبانان محرومی گا بندہ لیکن اللہ نا شکر ادا کرنے گا دفتے خناٹ کے اللہ نا شکر ادا کرے اور کئی تی نمنن خنن کے اچھا خاصا اللہ پاک دروشم تی سنے پیسے تی سنے صحت تی سنے جائیداد تی سنے یعنی اچھنا کمی اف کرے کمی دادی نن خنان تا کہ وہ شکایت کہنو چکر کہنو شکایت کرے سا منظور جان جوڑ تکڑا دا کل سنگت آج دا ولی کو مجھ کرے نہیں مستنا پای دنگا دا پای آرہ ننگت تو پای دی تارے دا تنتم براما اچھا بھائی دا بلا ولا پای دا بس ولا ایلو دیر ولا دا اچھا چاہیے بلا اچھا دا کرے مچی باز نویجا مچی بازیت کے پو مرک ننے پو کرے ساکے تو دا پاننگ اٹھیے کہ دا سنگتا کرے کھنتو کرے اولی کو ہری منظور احمد کے ای مسنور دا سنگتا تے کلے مچ کرے نوٹ چکر دا سے کرے دا سے گروپ پسے دا کچاری کے رہے تولے رہے گپ کے رہے بے گنا اچھا جیو اچھا اوڑا دا کھولے نہیں مجھ کرے سے صلی اللہ دا براما کرے معاملہ عدید مستنا تے تارے نے قریبی تارے ننگت برے تنتو اچھا کانا غریبی کی نے غریبی درخواستن تی سنو پائی بچونا برے دیو اچھا دا پاننگا ٹھیک موکمہ آتی تھی درخواست سنو دفتی ٹسٹریٹ سریر کی ارا 8 بندہ نو کری آٹو چپی مجھے بندہ کرے ڈپٹی مجھے بندہ ڈپٹی کرنے اٹھے لو دا کل کرے بے روزگار ہو تو دا بائک نے درخواست سن کل موکمہ آتی تھی تو بائی دے کے دافتہ دائیت بنیں گے اول کلہ مستو دافتہ دائیت بنیں گے کہ کوٹا غاتے آ کرے معذور آتا دافتہ اکے ہوتا تھی مادی میں نان بلا دا سے دا پاپو دا سے کچاری دا کے نا کہ نے دا پاپو دا سر کچاری کے رتولے فون امر فون بچہ پہ ایچے رہتا بچہ پہ ایچے رہتا نو دا ایچے رہتا دبائی داؤن ایچے رہتا دبائی بچہ پہ ایچے بلائیتے میچت مرے اچھا دیر خوان آنے دوی اتنا برزا کے دیر خوان آنے ای دا خوان آنے دا اللہ خسفان آنے اتولا اے دے خوان آنے دا اچھا دی خوان آنے دے خوان آنے دا دس نان دا دس اچھا دی اچھا سنگتا کچاری کی رہا دافتا کچاری نام چرفے نا کہ اسٹیل ہوتے نا گپ امر کے رہا داڑے تولے رہا چائے میر محبت ہے اسٹیل ہو تو عید مذاق تو گولی مدہ مرے تیرتا تن مذاق کے رہا دس پشتا سنداڑے تینا گپ پاتے کبابو تین تو گپ خلبو مچھتس دار تو
اچھا دا کیرے پندن دا دے کرے لیویز ٹی خناٹ کے طفیل صاحب کمشنر ہے تو دا دے ڈفٹی آتے خواہ تو دا سرفی نہ تھا غریبی ہے دا دارے میں اس پہ طاقت چھتو تھا غریبی. اچھا اچھا ڈی سی طفیل نیکی او نا غریبی داری. ہاں ڈی سی طفیل صاحب لڑکے کرے طفیل بہت سے. اچھا پائے دا غریبی اچھا سنا ایڈا خواہی تھی گڈنا خوراک نہ غریبی نہ پائے کراتے نہ خواہک کارم کے نہ دودیں گے نہ لیکن نو کریف اندن پانی گا ٹھیک اندن پانی جاؤ کہ دافتے ٹھیک کرے دادا زپائے کہ کنے اللہ تیسی طفیل صاحب کی دعا کے تیسی صاحب کی دعا کے لیکن دا سنگتا کل پہ خواری کے رہے محنت کے رہے پھر ڈکتے نہ دودیں گے رہے اراکتے نہ دیں گے رہے اچھو لیکن انہا باوجود خندرے تا داڑے تولے رہے خوشحال تینا گپاتے خلے رہتے اشارے تینا ایتاتے کی رہے. اچھا دا منجو تو نہ پڑو منجو تو آن تین دادے دا منظور آمد ماما چیتم کے دعویٰ آجی منظور ولا تیتیر کلام علیہ واللہ گنگے تنگت کل ولی خارم افادا بیکار ٹپی آواز طاقت تیتی ایتے میں بتاؤ ٹاٹر پر ٹپی نیتی سوسی کی تا نیم کاسی تو تا سنگتی کی تتاو سال 5 سال 2012 2015 منظور آمد تیتی بس قریب پورے شاہرہ تتانی وہ چاہیے پورا اچھا دا سے بلوی تذکرے دادے لکھانے دا بھائی راشن کی دا بھائی داڑے دا راشن اچھا راشن آکا سنمو ہمیں ٹائمہ ملتا نو بھائی دارا راشن آکا مسنم دا بھائی کنے ملتا نو دا افسنگتا تھی منظور نہیں تو گوازی ہم کیسا گوازی کیرمبوڑ نہیں پلیر گوازی نا کیرمبوڑ نا جوانو پلیر رستے نا وقتا مستہ ماما قادر آرجانی کسی اللہ یا رب دعویٰ آغا نمیشان آئیدو خالد بھائی خالد نتان معذورے قدم چھنکے اور لیکن اس تسی تبلو خاننگے کے موٹر سائیکل اخش اسے چلے فیس عمر دا ہوتا تھی اینا موٹر تلے پہ درے کوئیٹا دادی درے موٹر سائیکل دبیا درے سبیا میں نانس موٹر سائیکل اجتماع گا دبی گرمی ہے دبی اچھا سبی انت ڈاڈر لکھا اچھا اسکول خانہ نس تیتری اسی جماعت خانہ نے پہ عمر ایک واہ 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 سلامت من. اچھا اے چنام کہہ رہے بمپا کچ دا معذوراتی ٹی شمارے دارا ایڈ نچا پچا ایڈ تے دارا ایڈ دا دافتہ کہہ رہے فریاد آکو دافتہ فریاد بنیں گے دا تینا درد بیان کرنے گٹھیو دا تینا افسردگی یہ پانے گٹھا دا پانے گٹھیو کہ کنائیڈا سے معذورے کارے میں اس طرح بیکاری ہے کارے مف کارے بیکاری ہے انو سنا ارے ماشاءاللہ برامی ارے سنا مست اچھا برامی ہے ماشاءاللہ چونکو چنا رہے تھے اچھا چنا ارے اچھا چنا تیت کی رہے او ایتے اب پر ایتے سنا او ایتے ماشاءاللہ ایتے ماشاءاللہ الحمدللہ ادا ایلو پیندے برامی دفتے چھے برامی اچھا دن پانی گھٹ دا برامی ارے دم او اچھا چنا دادی اولاد ارے برامی ارے اولاد ارے او سنا اتو مچت مارے مچے رہے تھے عید کے رہے او ایتے ماشاءاللہ شکر ایتے اسکول ایتے رکھانے
دافتو تاون مرے کارے ملتا او کارے مس ملتا دانا جن سائیکل نہ دکان سی دانا پنچر خلق موٹر جوڑ کے اچھا دا صحیح پتہ نم جا کر اچھا اچھا درزی دیر دا درزی ہے دا علم واہ دا علم یا بلای دا چونکا ہے اچھا درزی گری کی رہا او ددی تھی ہمڑ درزی دکان ہے دکان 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 دے پورا بس پورا نورا ٹھیکا کاغذ درے تو اس میں پتہ ودے ترے ترے اس مت ودا تو دردار کاغذ دریٹ پای اچمت اسمت ودا اللہ کے او دا عمرتان تو نا 8 سال لا تو ٹرائی کرے نو بس اللہ برامی یپ دا برامی یپ دا برامی یپ دا مڑکی نہ مارے اچھا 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 ماں ملخی نہ مارے دیو واہ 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 اتدار کوین والا ہاں ملخی کرے اچھا تھا استاد سے استاد تھیتر تارے بہتری تارے اچھا سی تسپین عرفو یعنی دیو نہیں تو بچ دا اسر شہرات یا پارے انان نزدہ پا انان کوٹا کا دانت پائی گیا انان سورابا دانت پائی گیا کراچی انان اور دانت پائی گیا اچھا تلات دونوں پائی کھلاتی دون دانا مطلب اور تتانے بلو دستار دستار اچھا اچھا موتر ہے دو موتر موتر اچھا موتر دا او مونگے چر کو مسٹ اچھا متون مستنگ او دو متون دو مستنگ دوم پارے متون اچھا پوتے دی دونا بڑی دونا اچھا کو یا اچھا انتے لو ٹنل درنگ اچھا تبی ہے اچھا پین اچھا دو گھر اچھا دو گھر ریسیپی او تبی ہے دو مت دونا تبی ہے دو نوش کی انت نوشی دو اچھا دون یعنی مشتی اچھا تبی اسلام آباد اچھا اسلام آباد دون مینا جی والا آو شاہ فیصل مسجد نہ پارے دون پن او بات کراچی اتا بونا گلا کراچی کراچی دا او کراچی داڑے تولرے دا سر کل بے روزگار آکو او سارے تو چائے نہ پیسے مر مچکیری فائدے منے تارے تیرے فائدے دی بتا دون نہیں تو واللہ جمع کیرے کسر تو اتنے تک وہ پیسہ آتے ڈیتی او تو بھی دیدہ بتا اتنے بتا امر پیسے جمع کیرے اچھا اردے بر رہے تولے رہے تلا بابا کال کیرے نمبر خلے رہے او نمبر بتا پر اتنے دار نہیں تو واٹس اپ اندر زیادہ ڈیٹ بندے بندے انت بندے اچھا یہ تو راتی ارارے فارق او وہ دیتے وہ دیتے میں چیز دار چانتے میں چیز تمہارے تو مو مرے دا اجو میں ہوتا لگا داورا او اچھا مو تر بڑے اجو ان اچھا دادا سے اٹھا لے او مو تر بڑی نو او تلا اچھا داو نو میں سے دا اٹھا لے دا کہ داوراتی دا ارا تھا کے پارے تو اراتی دا پا یارا ولا اجو میں ہوتا لگا اچھا کیرے دا دا ہمڑ صحیح ریکارڈ کرے داڑا ریکارڈ کرے نو داڑے اسٹیرو تویت کیرے ویڈیو کال کیرے آو ہمیں ڈائیڈا تو تھے دا سے دین آئیتا تی کریں گے ٹھیو اسٹیرو تویت کیرے پیغام ایترے مطن سوگاں دیشارے مسونے دا مفتاز سنگت اس بدا سب مونا تول ہمار عشق کرے نہیں نے اچھا دفعہ عشق کرے نہیں کے کارٹون کے چکر کا ہے اراتی تیتی ہمارے تمبا پرانا تیٹی تمانے عشق کرے نہیں تو رانا تیٹی تمانے تو سنگتاک دا کل خنرے نم دا کلن دا سنگتاک ہو کرا کچھاری زیبا کرے نو دا دو دا کل دا سنگتاک کہہ رہے دا تو ننا سنگتی کے برو میں نے بس سنے دا سنگتاک دا کل افتا آئی بات جماعت کنگے تھے جماعت آجان جماعت بچو آجان لائی عریب پجان عریب پتیتی
تتاو تاتے تتاو پیسہ اچھا پای قصد میمانی تھا پای جزیدہ جرا اللہ رخر اللہ اللہ بے شک اللہ مالک بادشاہ نے دا کل سنگتا کہرے اسی شرط ہے دا نا چائے نہ پیسے یہ غصہ ہے غصہ ہے دعا تو کہ وہ کل لگ لیکن یہ دان چائے یہ غصہ ہے یہ غصہ مارے گا بڑا دفتہ محبت ہی خانے نے یہ استخواہ کیا دنگا ای پاو کی پیسے ہی تو دا کل صرف ادا ختم پر چائے نہ آرڈر کے وہ بوتل ہی سرو لیکن استاد خبر لو نہیں سوچی وجہ تھا کہ چائے نہ پیسہ تنی نام رواداری ہے کہ کنے روادار افس کی دو اچھا پنج ٹیرہ نماز خوانے ہو پائے ماشاء اللہ اچھا دا کل اچھا دا پنج ٹیم نہ پائے نماز خوانے نے دا اور کہہ رہے اچھا چار تو انہاں اٹھ پائے تبلیغ کے دام انہاں نے چار تو تبلیغ کے نانے داڑے بس اچھا دام انہاں نے تو بس دا تبلیغ کرے نو بھائی دا چار تو خلقوں نے چلہ خلقوں نے دا چلہ خلقوں نے دا اے دے دا دے آٹھ وقت آسے تو چلے آسے چلے سو خلقوں نے